ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. ھازىر يېنىمدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە رەئىسى ئۆمەر قانات ئەپەندىم تۇرۇپتۇ. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ بۇ قېتىمقى ئەزىز مېھمىنى بولغان ئۆمەر قانات ئەپەندىم باغچىلار ۋىلايىتىدىكى ئاكادېمىيە ئىشخانىسىدا ئۇيغۇر ئوقۇغۇچىلار ۋە بەزى زىيالىيلار بىلەن سۆھبەت ئېلىپ باردى. سۆھبىتىڭلار ناھايىتى ياخشى ئېلىپ بېرىلدى. ئوقۇغۇچىلارغىمۇ كۆپلىگەن ياخشى تەسىراتلاردا كۆپلىگەن پايدىلارنى ئېلىپ كېلىدۇ دەپ ئويلايمەن. سىلەر بۇ سۆھبەتتە خىتاي بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى ۋە ئۇيغۇرنىڭ ھازىرقى ئەھۋالى توغرۇلۇق باشلىدىڭلار ۋە كۆپلىگەن سوئاللارغا جاۋاب بەردىڭىز. ئۇنداقتا قىسقىچە بىزنىڭ ئېكران ئارقىلىق كۆرۈرمەنلىرىمىزگە ئامېرىكا كىشىلىك ھوقۇقىنىڭ كۆپلىگەن ياخشى خەۋەرلىرىنى ئاڭلاۋاتىمىز. بۇ توغرۇلۇق چۈشەنچە بەرگەن بولسىڭىز. ھە، رەھمەت، ئۇكام. ياخشى بولدى. بۈگۈنكى سۆھبەتمۇ ناھايىتى ياخشى ئۆتتى. بۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىگە كۆپ رەھمەت مۇشۇ سۆھبەتنى ئۇيۇشتۇرغانلىقى ئۈچۈن. بۇ يەردە سىز دېگەندەك، ئامېرىكىدىكى ھازىرقى ۋەزىيەت، يەنى ئۇيغۇرلارنىڭكى داۋاسى ھەققىدىكى يېڭى تەرەققىيات ھەققىدە بىراز مەلۇمات بەرگەن بولدۇم. ھەمدە بولۇپمۇ مۇشۇ ئۆتكەن 9-ئايدا ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن نيۇ يوركتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئومۇمىي يىغىنى جەريانىدا بولۇپ ئۆتكەن ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك ئىشلار توغرىسىدىمۇ بۇ سوئاللارغا جاۋاب بەردىم. چۈنكى ناھايىتى چوڭ ئىشلار بولۇپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىرىنچىسى، ئامېرىكىدا تۇنجى قېتىم ئەمدى خەلقئارا بويىچە ئېيتساق، ئۇيغۇر داۋاسى، ئۇيغۇر مەسىلىسى مۇشۇ خەلقئارادىكى مۇھىم پلاتفورمىلارنىڭ بىرى بولغان، ئەڭ ئالىي پلاتفورما بولغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئەڭ ئالىي دەرىجىدە بۇ مۇنازىرە قىلىندى. شۇ يەردە تىلغا ئېلىندى. مەسىلەن، ئۆتكۈزۈلگەن بۇ خەلقئارالىق دىنىي ئەركىنلىكنى قوغداش توغرىسىدىكى يىغىندا ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ، مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس، تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو، ئۇنىڭدىن كېيىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش سېكرېتارى گۇتېررېس بىلەن بىللە بىزنىڭكى قىزىمىز جەۋھەر، ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەر شۇ سەھنىدە بىللە ئولتۇردى. ئۇ يەردە ئۇ جەۋھەرگە 5 مىنۇت، 5.5 مىنۇت سۆزلەش ھەققى، ھوقۇقى بېرىلدى. شۇ شارائىت مۇھەييا قىلىندى. بۇ ناھايىتى چوڭ بىر ئۇتۇق بولدى ئۇيغۇرلار ئۈچۈن. چۈنكى شۇ زالدىكى نەچچە يۈزلىگەن دىپلوماتلار، خەلق، دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن كەلگەن دىپلوماتلار بىزنىڭ مەسىلىمىزنى ئاڭلىمىغان بولسىمۇ، شۇ سەھنىدە ئاڭلىدى. بۇ بىرلەشكەن دۆلەتلەر باش سېكرېتارىمۇ شۇ دېگىنىمدەك شۇ يەردە بىللە بولدى. يەنى بۇ ناھايىتى چوڭ بىر ئۇتۇقتى. ئىككىنچىسى، ئاندىن كېيىن شۇنىڭغا پاراللېل ھالدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان بىر يىغىنغا قاتناشتۇق. ئۇ يىغىندا ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى ئالىي سەۋىيەدە يەنە تىلغا ئېلىندى. بۇ يىغىن مەخسۇس شۇ ئۇيغۇرلار ئۈچۈن ئۇيۇشتۇرۇلغان يىغىن. ھازىر خىتاينىڭكى ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىق ھەرىكىتى توغرىسىدا. بۇ يەردە بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى ئىدارە ھەيئىتىنىڭ رەئىسى نۇرى تۈركەل، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەسلىھەتچىسى رىشات ئابباس، ئاندىن كېيىن مۇشۇ ۋەتەندىن يېڭى چىققان، مۇشۇ جازا لاگېرلىرىنىڭكى بىر قۇربانى، جانلىق شاھىدى بۇ يەردە شاھىتلىق بەردى، سۆزلىدى. بۇ ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ بىرىنچى ياردەمچىسى جون سۇللىۋان ئەپەندىم سۆزلىدى. يىغىننى باشقۇرغان ئادەم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خەلقئارا دىنىي ئەركىنلىك توغرىسىدىكى ئالاھىدە ۋەكىلى سام براۋنبەك ئەپەندىمتى. يەنى بۇ يىغىنمۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈلدى. بۇ يىغىنغا 31 دۆلەتنىڭكى تەمسىلچىسى، ۋەكىلى قاتناشتى. بىرلەشكەن، ئۇنىڭدىن كېيىن ياۋروپا ئىتتىپاقىنىڭ سىرتىدا 31 دۆلەتنىڭكى ۋەكىلى قاتناشتى. بۇ يىغىن يالغۇز ئامېرىكىلار ئەمەس، يەنە ئامېرىكا بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلغان ئامېرىكا ۋە يەنە تۆت دۆلەتنىڭكى ھەمكارلىقى ئاستىدا ئېچىلغان يىغىن. ئامېرىكىنىڭ سىرتىدا يەنە كانادا، ئەنگلىيە، گوللاندىيە ۋە گېرمانىيەنىڭكى يېتەكچىلىكىدە ئېچىلغان بىر يىغىن. بۇ يىغىن بولۇپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە يېڭى بولغان نېمە ھەققىدىمۇ مەلۇمات بەردىم. بۇ بولسىمۇ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى، مەسىلەن، سودا مىنىستىرلىقىنىڭكى خىتاينىڭكى 28 شىركەت ۋە ئورگىنىنى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ۋە باشقا تۈركلەر، تۈركىي خەلقلەرگە قارىتا ئېلىپ بېرىلىۋاتقان قىرغىنچىلىق ھەرىكىتىدە بىۋاسىتە يا ۋاسىتىلىك ھالدا مەسئۇلىيىتى بولغان دېگەن نېمە بىلەن بۇلارنى قارا تىزىملىككە ئالغانلىقى، بۇ ناھايىتى مۇھىم بىر ئىشتى. ئىككىنچىسى، يەنە مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىلىۋاتقان قىرغىنچىلىق ھەرىكەتتە مەسئۇلىيىتى بار دېگەن يەنە خىتاينىڭكى رەھبەرلىرىگە ۋىزا چەكلىمىسى ئېلىپ كەلدى. بۇ ئۇيغۇرلار ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا ناھايىتى بىر چوڭ بىر ئۇتۇق. خىتاي كوممۇنىستلىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن بېرى قولغا كەلتۈرگەن ئەڭ چوڭ ئۇتۇق دەپ قارايمەن. چۈنكى مۇشۇ 70 نەچچە يىلدىن بېرى تۇنجى قېتىم بىر دۆلەت ئۇيغۇرلارغا ئىگە چىققان بولدى. ئۇيغۇرلارغا قاراتقان مۇشۇ باستۇرۇش ھەرىكىتى سەۋەبىدىن خىتاينى جازالاش ئۈچۈن، خىتاي رەھبەرلىرىنى جازالاش ئۈچۈن، خىتاي ئورگانلارىنى جازالاش ئۈچۈن مۇشۇنداق بىر قارار ئالدى. بۇ قارار ھەممىمىزنىڭ يۈزىنى كۈلدۈردى. بۇنىڭ ئۈچۈن ناھايىتى ئامېرىكا ھۆكۈمىتىگە بىز مىننەتدارمىز. مۇشۇلار ھەققىدە يېڭى كېلىشمىدە مەلۇمات بەردىم مەن.